السلام علیکم سنگتاں، من مہتاب جکرانی۔ ما مرشی اختیوں ادا سیوی ءَ اور اے کہ استیں میر چاکر ءِ کہ استیں کلات ہیں شویدا گندگے۔ تو ما شر کہ استیں شی ءَ مرشی سیر کنوں۔ اے کہ استیں کلات کہ استیں پیدا باز مزن آ دیرا داں روا، چونکہ ایشی ءَ داں کو داں نشان ظاہر آں۔ نی ایرش گرداں، ایر داں، اے داں کو داں کہ استیں ٹکرے است داں کو داں ہمے کلات ءِ۔ ظاہر نوی ہیں۔ اندر مار رو اجازت نہیں، پرچہ کہ آرمی حوالہ ہیں یا ایف سی حوالہ ہیں، تو بند ہیں، شی رو۔ ایک ظاہر بھی ہیں، ایرش، او ایشاں، ایک استیں شی ءِ گندواں۔ اور اے مین انٹرنس ہیں، ایرش کہ استیں، ایرش کہ استیں مین انٹرنس ہیں، باقی دا دروازہ ہے پیشاں۔ بلکہ نہیں ہے ظاہر ہے کہ اے کہ استیں شی ءِ انٹرنس ہے۔ تو میں کمن اے پلو رواں تاکہ جوانی ءَ ظاہر بیت بی۔ ایرش کہ استیں باقاعدہ چوک نی ظاہر ہیں دروازہ ہیں۔ مزہ ہیں ہمے دش کہ استیں باقاعدہ۔ ایشی مزہ ہیں دروازہ ہیں ہمے دش کہ استیں۔ آخت شروع بیت۔ تو برزا کہ استیں گندواں ہمے ایک ظاہر ہے، اے مرچہ نیا۔ ایک استیں گندواں۔ ایشی اندر کہ استیں دان مان بیتا۔ تو ہمشنی باروا میں پیر نند گوشت کہ آ وقت تے کاخت تھا۔ تو گوشن کہ مزہ وقتی آ داں ایشی اندر باقاعدہ دان دمان تھا، بالکل دان گتی تھا۔ تو اے ایشی ءِ کہ استیں مزائیں گیٹ نی۔ تو ایشی ءِ یک ودی مزائیں یک تاریخ ہے۔ اے نی کہ استیں بالکل گلان آ روے، روش روشاں کوان آ روے۔ دنیا لافا کہ استیں ایرنگے ہند کہ استیں تاریخی زانگ باں اور مئے گورا کہ استیں ایرنگا ختم بھی نہ رواں۔ کل ایم پی اے، ایم این اے، اے علاقے یک کو گیشتر مئے جند بلوچ سردار بیتگاں۔ آہاں تو بالکل اشی چکا توجہ نہ تھا۔ نی اے لوگاں کہ شوا ادا گندگے، اے لوگاں ہیں۔ اے کہ استیں کلات ءِ بہرے۔ اے نی کل مخلوق ءَ وارتھاں۔ یا گوشے کہ بورنا ناشتوگاں، پدا شہر ءَ کہ استیں وہدی ہما لوگ ہیں اندر مان کونسش۔ نی ٹکرے ایشیں بچے تھا، اے نیام ءِ گار ہیں۔ تو بالکل ما بلوچ کہ استیں وتی تاریخی شئیں حفاظت نہ کنوں۔ اگر سرکار کنگا نیا تو باید ما اشی حفاظت کنیں۔ تو اشی باروا بازیں قصہ مشہور دے استاں کہ بازیں مردم گوشتا کہ ادا، مردم گوشت کہ ادا، چونکہ چاکر یک مزائیں سمجھ بادشاہی مردے آ۔ تو مردم گوشت کہ اشی اندرا کہ استیں تنگ و یو ہمے رنگیں شئی کہ استیں مان آ۔ تو گوشن کہ بازیں مردم باقاعدہ ہما کہ استیں اندر نقصان پڑیں تا، ہما کوتر تا، ہما پٹ تا، ہمے اصل نقصان پڑیں تا۔ تو اے بالکل رویں انگیا۔ اور اے ما پیشا شر گوشتا کہ اے ہند کہ استیں، اشی بارہ گوشاں کہ ہمشی اش آن پاسوا کہ استیں، میر بیورغ رند ءِ کہ استیں محل بیتا چوکہ ہمیش ہیں۔ اے دانی کوٹ ءِ اندر کہ استیں، میر چاکر ءِ کلات ءِ اندر کہ استیں، سرکاری تعمیرات بیتا۔ اور شاید ادا فوجی چھاونی ءِ کہ استیں حصہ ہیں۔ و اشی ءِ سرا کہ استیں شو گندے دا چوکی، پدا اندرا کہ استیں آف ءِ ٹینکی آں، یو دومی ہمے رنگ شے آں۔ ادا نی کہ استیں اندرا درش گندگ ءِ کہ استیں اجازت استیں، لیکن اندرا پیرا عام مردم ءَ کہ استیں اجازت نہیں۔ ادا کہ ما جکی دیاں، اے دمے کوٹ ءِ کہ استیں چاکر خان، کلات ءِ کہ استیں حصہ ہیں۔ ادا اش پیدا گندگی پدا ایرنگا روا۔ آنی گیشترا کہ استیں چی مردماں برتا، اور چی کہ استیں آف و ہوراں برتا۔ ہمے رنگا من کہ استیں ادا جکی دیاں، ادا وٹا کہ استیں قبرستان ہے، بلکہ اے کہنیں قبرستان ہے، ہما دور ہے، اے مزن قبرستان ہے۔ اے او ارنگا زیرا داں رویں۔ او اے علاقے اشی اشک آن پاسوا گوشن کہ میر بیورغ رند ءِ کہ استیں ہندا لوگ آں، ماڑی من اختی بیتا۔ پرچہ کہ اے کہ استیں چاکر خان ءِ کلات ءَ تو ہمے رنگ اشی ءِ، اے گوہار زاتا اشی ءِ وٹا کہ استیں جند ءِ کوٹانی۔ آ بالکل ختم بیت شدا، گار بیت شدا۔ ہمے رنگ گوشن کہ ملک میران ءِ بولان ءِ کور دوا کلات بیتا، آئی ءِ نام و نشان بالکل نیست۔ اگر میں ویڈیو لافا بیاخت بیت مشر سرا کہ دانکو داں کہ کمیں ٹکرے بچے تھی ہیں۔ اے ہمیں ٹکر کہ استیں من مان کہ اے اشی ءِ حصہ ہیں۔ اگر نہیں تو گڈ ہمیں کہ استیں میر بیورغ ءِ ایدی مردم گوش حسابا ہمیں کہ استیں میر بیبرگ ءِ کستیں کلات ءِ یک ٹکرے کہ اگا روگا نیما کستیں آفاں بڑتا، پچے کہ داں کداں ادا آف جکتی یا ہوریں آفاں یا سے آفیں من سمانے۔ تو اے ہمیں کستیں حصہ ہیں۔